سلام كورات تخاتلتي داسني اكسترا ابزا channel قدم حجي تزاربنا ولا بزنبرنا زعباتات بزعباتي قلسبات قاليو ابايتا زيله قال دما زي تراغغص زيناتات اندامصو እዚ خمز زامسل ولقسب كم زعينت ويديتي زعلم زله بمبال كزاربو خصمعن كلخا قال مرحتي ني بزحات هاجرت كا نزي بالعلينا ويديتي الا مال زبل زرباري عمم نزا وديت تبل قال مغفت افهم كغبروا كم زرايو قليصنا نيرناينا ابز ايوان كا كم بعل ترامب زمرحو رحوق يماناوي شنخ بوليتيكا زركو والقسبات يخونو سبا سلطان ابزخونه تقاوموتات ويدما شجر وديتي يعلم عليلهم زصوعو قند والقسب اندحرالو اتي جورج سوروس زفلت ايهوداوي بيليونيريو نحجخا بزعبازي نعلم ملوك كاب زرب نوح غيرو زلو ايهوداوي دحر بايتو كومدما مسبعال دونالد ترامبن مسلتون زخونو اب يماناوي شنخ بوليتيكا زركو سبا سلطان اندغفتمن انت يرخيب وي زلو كومخا نسدتنياتات زلو دغف كنري كنفتنينا قدني قنا ابزا channel سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتاتلتي معالتا وتحستونا خدكونو بغبرن عدم ملء شمو جورج سوارش بحال كوينو بشحن شعات 230 ورح شومنته علت 10 تخلتخا ابتاشعو نكسنت هانغارت بحال زنبرت حجي كاب نكسنت وصاي زلا هاجر هانغاريو ابرئيس ختما بودابست كاب ايهوداوያን زخونو سدرا بيت زتولده ازي كما اكلاي منبابرو زنبرا سدرا بيت زتولده جورج غزيان اسنتو كم زخونه قلعه ترى غزي كونته يحلفه اتي زنبره سلاماوي هواهو كيستمقرغنا هاغور هانغاري بسرعه نازيه اب تحت قصصر كتاته ترايا ازي اب عامه 1944 زقات امتر يدما نسدرا بيت جورج بتعامل حدغنيا ينيرو ات مغنيات كا ابت غزيتي ايهوداوያን زخونه سدرا بيتات بسرعه نازي تخوبكيبن ابناي سقياتن هلقيتن مع عسكراتي اتوا بمنبرنيو نايزوص يدما سدرا بيت جورج كابت بسرعه نازك وردم زخيل ادرع نمدحن نتي ايهوداوያን مخانم كفلطم زخيل دحرواي شم سدرا بيتم اليوم كلنا عام زملكت وراغتي بحدش نحسوت وراغت قيرم سورس زبل حدش شم تلاويسم كم حمتي امنت كريستنا تختل سدرا بيت كوينم كحلفو يمكيلم ابتا زقصلت عامت كا جورج سوروس ود 14 عامت مسكونه مسحده ام منغسته هانغاري تحباباري سرعتنا زنبر حلاف خوينو كم حدا امنت كريستنا زلو قلعه تمثيليو نت زنبر كبيتكم خابو زحات كاب تختلت امنتو ايهود زحققلو غيزي زحلفه بدحرزي اتياب هاغور هانغاري كتكل زجمر زنبر سرعت ناب كومينيستاوي حدا سلف طراي زمرحلو انفت يخيد بمنبارو بشحن 1947 ناب هاغر عاد انجليز كم سدتنيا كويني مصيو اب عاد انجليز دما كم هار دليت سلازنبرو اب كتما لندن تركب اب ايكونومي ادهيبا تمهر يونيفرسيتي كصمبرن كولو ابو اندا تمهرقا نقلبو كومو دما تمرت زخون اتاو نمركب منقد بابور كم فطوري نخوينو خسرح كومو خاكابو حالفو كم اساساي كوينو سريحو كم زفلت يزنقر بشحن 1950 حدن كا ناي ديغر معرك ركبن كولو صنيح دما بشحن 1954 ناي ماستر معرك رخيبيو بعود فلسفنا تمرت خزازم زخاله ابزي خا جورج سوروس اتكفوت حبرتسب زبل اتحساسبا ممهرو زنبره كارل بوبر كورس زخاله ازي كفوت حبرتسب زبل اتحساسبا دما ابزخونه حبرتسب زركب ولقسب ناتو نصنته حليوه وسانتاتو ناي نفسو بعلك وسد كومخا حدا ايديولوجي زقيدو زيبلو كخون كل مسالات خا حلو كخون الله زبليو جورج سوروس غنا كم تحجي بليونير زلو زيكونه قدم غزي ولا حنت زينبرو ابزي هاغورو تسديدو زنبرو ولقسب بمنبارو از كل هابتخا بخميام صيخين زبل حتو كملسن كلو تمرتي مسوداخو نبزحات دايركتورات ناي زتفلالي بانكتاتيه سرح يدلكم زلخو ملእخت زحفكو بزحات كابوم كا كيملسو لي كصقطن كلو كابتم زملسو لي زتقبلو ندما بانك سرح فطيرم لي ገንዘብ ናይ መእካብ ጉዕዘይ ሽዑየ ጀሚረ ክብል ይመልሱ ካብኡ ድማ ኮኸቡ ደሚቁ ጆርጅ ሶሮስ ናብ ኒውዮርክ ኣሜሪካ በመምጻእ ኣብ ሸቀጥ ብርክታት ክዋፈርን ከሎ ኣብቲ ኣብ ባንክታት ዝሰርሖ ዝነበረን ካብ ብርክታት ዝኸስቦ ዝነበረን ገይሩ ድማ ኣብ ውሽጢ 20 ዓመታት ዘይመልእ ግዜ ብ1973 ሓደ ሶሮስ ፋንድ ዝበሎ ናይ ምውፋር ትካል ከፈተ እዚ ጆርጅ ሶሮስ ዝኸፈቶ ትካል ድማ ነዊሕ ከይጸንሐ እቲ ዝገበሮ ወፍረታት ዕውት ኮይኑ ሚልዮናት ጥራይ ዘይኮነ ቢልዮናት ዶላራት ከምጽእ ምስ ጀመረ ጆርጅ ሶሮስ ኣብ ኣሜሪካ ካብቶም ዕውታት ኣውፈርት ተባሂሉ ክጥቀስ ይጀሚሩ ብ1992 ከኣ ኣብ ዓዲ እንግሊዝ እቲ ፓውንድ ዝበሃል ባጤሮኦም ኣብ ቀለውላው ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ሓንቲ ጸላም ረቡዕ ተባሂላ ተዘከር መዓልቲ ጆርጅ ሶሮስ ነቲ ዘጋጠመ ቀለውላው ተጠቂሙ ኣብ
ኣብ ሓንቲ መዓልቲ 1 ቢልዮን ፓውንድ ክኸስብ ክኢል እዩ ነይሩ በቲ ሽዑ ዝኸሰቦ ብዙሕ ገንዘብ ከኣ ብማዕከና ዜና ዓለም እቲ ባንኪ ዓዲ እንግሊዝ ዘፍረሰ ዝብል ቅጽል ስም ክለግቦ እዩ ክኢሉ ካብዚ ንድሓር ከኣ ጆርጅ ሶሮስ ብዓለም ደረጃ ፍሉጥ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ባንኪ ዓዲ እንግሊዝ ዘመዝገቦ መኽሰብ እውን ንዓለም ከደንቕ ክኢል እዩ ጆርጅ ሶሮስ እቲ ኣብ ንእስነቱ ዘሕለፎ ናብራ ስደት ከምኡ ድማ እቲ ስድራ ቤቱ ካብ ስርዓት ናዚ ዝተሓብእዎ ጽልዋ ከም ዝገበረሉ ዝሕበር ኮይኑ ካብ 1970ታት ኣትሒዙ ድማ ዝተፈላለዩ ጽጉማት ወገናት ሓገዛት የበርክት ነይሩ እዩ ንኣብነት ኣብ 70ታት ሃገረ ደቡብ ኣፍሪቃ ኣብ ትሕቲ ጸለምትን ጻዕዳን ኢሉ ዝፈለ ዝነበረ ስርዓት ኣፓርታይድ እንከላ ነቶም ናይ ትምህርቲ ዕድል ዝስእኑ ዝነበሩ ጸሊም ሕብሪ ቆርበት ዘለዎም ደቡብ ኣፍሪቃውያን ናብ ዩኒቨርሲቲ ኬፕ ታውን ኣትዮም ክመሃሩ ገንዘባዊ ሓገዛት እዩ ዝገብር ነይሩ እዚ ሓገዝ ከዓ እቶም ሽዑ ኣብ ትሕቲ ስርዓት ኣፓርታይድ ተጨኪኖም ዝነበሩ ጸሊም ሕብሪ ቆርበት ዘለዎም ኣፍሪቃውያን ኣብ ቃልሶም ዕዉታት ክኾኑ ከምኡ ድማ ትምህርቲ ክቐስሙ እዩ ዝሕግዞም ዝነበረ ካብዚ ሓሊፉ ድማ ጆርጅ ሶሮስ ኣብ ሓደ መንግስቲ ሓደ ሰልፊ ዝመርሖ ስርዓት ኮሙኒዝም እንድሕር ተፈጢሩ ጸላኢ ክፉት ሕብረተሰብ ብምባል ብ1984 ንዲሞክራሲ እትቃለስ ኦፕን ሶሳይቲ ፋውንዴሽን እትበሃል ናይ ግብረሰናይ ትካል እዩ ከፊቱ ጆርጅ ሶሮስ ብመንገዲ ዛ ናይ ግብረሰናይ ትካሉ ገይሩ መጀመርያ ኣብ ሃገር ሃንጋሪ ዩኒቨርሲታት ክምውል እንከሎ ከምኡ ድማ ተምሃሮ ናብ ወጻኢ ከይዶም ፖለቲካዊ ትምህርቲ ከም ዝቐስሙ ብምግባር እቲ ሃገር ብዙሕነት ሰልፍታት እትጻወር ሃገር ክትከውን ብዙሕ ይጽዒሩ ካብዚ ሓሊፉ ከዓ ጆርጅ ሶሮስ ክሳብ ዓመተ 2004 ኣብ ፖለቲካ ኣሜሪካ ዝኾነ ምትእታው ከይገበረ ድሕሪ ምጽናሕ ኣብታ ዓመት እቲኣ ግና ነቶም ጆርጅ ቡሽ ዝውክሎም ዝነበረ ሰልፊ ሪፐብሊካንን ፖሊሶምን ብምቆዋም ነቶም አንጻሮም ዝኾኑ ሰልፊ ዴሞክራት ገንዘባዊ ሓገዛት ክገብር ከምኡ ከዓ አንጻር ጆርጅ ቡሽ ዝነበረ ውድድር ንሰልፊ ዴሞክራት ተወሳኺ ሚልዮናት ዶላራት ወፈያ ይገይሩ ካብዚ ቀፂሉ ከዓ ጆርጅ ሶሮስ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ዝርከባ ንመሰል ደቂ ሰባት ዝቃለሳ ጉጅለታት ከምኡ ድማ ማሕበራት ክደግፍን ዝኾነ መሰል ወዲሰብ ዝጸቅጥ ኣካል ክቃወም ከምኡ ከዓ አንጻሩ ገንዘብ ክወፊ ተራዩ ወላውን ኣብቲ ምርጫ ጆርጅ ቡሽ ተመሪጹ ዳግማይ ፕሬዝደንት ኮይኑ እንተቐጸለ ጆርጅ ሶሮስ ግና ንሰልፊ ዴሞክራት ካብ ምድጋፍ ዓዲ ይወዓለን ኣብ 2008 ከዓ ኣብ ኣሜሪካ ንመጀመርታ ግዜ ንፕሬዝደንታዊ ምርጫ ዝቐረበ ጸሊም ኣሜሪካዊ ብምዃን ኣብ ፕሬዝደንታዊ ምርጫ ዝተሳተፈ ኦባማን ሰልፉ ዴሞክራትን ብምድጋፍ ብሚልዮናት ዝግመት ወፈያ ክህቦም ተራዩ መሊሱ ድማ ኣብ 2012 ንኦባማ ወፈያ ገይሩ ዳግማይ ክምረጽ ክሕግዞን ከሎ ድሕሪ ኦባማ ከዓ አንጻር ትራምፕ ገጢማን ዝነበረት ሂላሪ ክሊንተን ይደጊፉ እዚ ከምዚ ኢለን ከሎ ድማ ጆርጅ ሶሮስ ኣብ ሓደ ኣኺባ ዶናልድ ትራምፕ ዝረኽቦ ዘሎ ህቡብነት ኣስጋእነቱን ከመይ ትርእዮ ምስተባሃለ ትራምፕ ስራሕ ዳዓሽ ይሰርሕ ዘሎ ብምባል ኣብቲ የመናዊ ኣረኣያ ዘለዎ ዶናልድ ትራምፕ ዘለዎ ጽልኢ ይገሊጹ ካብዚ ሓሊፉ እውን አንጻር ዶናልድ ትራምፕ ዘሎ ዘበለ ፖለቲካዊ ወገን ብገንዘቡ ክድገፍ እንከሎ ኣብ ኢሮጳ ድማ ሕብረት ኢሮጳ ክፈርስ የብሉን ካብ ዝብሉ ቀዳሞት ተጣበቕቲ ብምዃኑ ኣብቲ ሕብረት ዝርከባ ሃገራት ከምኡ ከዓ ነቲ ሕብረት ዝድግፉ ፖለቲካውያን ሰልፍታት ዝደገፈ ካብዚ ሓሊፉ እውን ጆርጅ ሶሮስ ኢሮጳ ኣብ ዓመተ 2015 ከምኡ ከዓ 2016 በብዝሒ ስደተኛታት ይመጽኡ ኣብ ዝነበሩሉ ግዜ ንሱ ስደተኛታት ተቐባልነት ክረኽቡ ኣለዎም ካብ ዝብሉ ዝነበሩ ወገናት ኣብ ቅድሚት ዝተሰርዐ ኮይኑ ኣብ 2016 ከዓ ኣብ ስደተኛታትን ሓገዞምን ዝውዕል ኣስታት 500 ሚልዮን ዶላር ከም ዝወፈየ ተገሊጹ ብቆልዑ ከዓ ኣብ ዕንቲ ካሜራታት ወፂኡ ንስደተኛታት ዘለዎ ደገፍ ክገልጽ እንከሎ ኢሮጳ ፋሕ ከም ዘይትብል ተዛሪቡ ብጀካዚ ድማ ሕብረት ኢሮጳ ፋሕ ከይበለ ክቐጽል ካብ ዘለዎ ድሌት ዓዲ እንግሊዝ ካብቲ ማሕበር ክትወጽእ እንከላ ካብቶም ቀዳሞት ተቃወምቲ ነይሩ ናይ ዝኹሉ ተግባራቱ ድምር ድማ ጆርጅ ሶሮስ በቶም የማናውያን ዝኾኑ ፖለቲከኛታት ክጽላእ ተራዩ ዶናልድ ትራምፕ ከዓ ካብዞም የማናውያን ዝኾኑ ፖለቲከኛታት ብምዃኑ ኣብ ብዙሕ ግዜ ገለ ምልዓል እንተሎ ወይ ድማ ብገለ ማዕከናት ዜና አንጻሩ ዝተለዓለ ዛዕባ እንድሕራሎ ሶሮስ መዊልኩም ብምባልዩ ክዛረብ ዝተራየ እቶም ናይ ትራምፕ ከምኡ ድማ ነቶም ኣብ ኢሮጳ ዘለዉ የመናውያን ሰልፍታት ደገፍቲ ከዓ ንጆርጅ ሶሮስ ኣብ ጭብጢ ዘይብሉ ውዲታት እንዳየእተው ከምዚ እንተገበረ ከምዚ እንተፈጸመ እንዳበሉ ውዲት ይኣልም ኣሎ ክብልዮም ሰይጣን ኢሎም ክጽውዕዎ ዝረኣዩ እዞም ሕብረት ኢሮጳ ፋሕ ክብል ኣለዎ ዝብሉ ሰልፍታት ከዓ ንሶሮስ ዝጸልኡሉ ቀንዲ ምኽንያት ንሱ ገንዘቡ ገይሩ ሕብረት ኢሮጳ ፋሕ ከይብል ወፈያታት ይገብር ከምኡ ከዓ ኣብ ልዕሊ ስደተኛታት ጽቡቕ ዝኾነ ኣረኣያ ስለ ዘለዎ እዩ ኣብ ሃገሩ ሃንጋሪ ድማ
حدا أوربان زبهال سدتنياتات زي فتو كومدما يمانيا الرأي زلو بوليتيكانيا أب سلطان مسمسة نجورج سوروس كابتم قند نقفته خونن كله أب عبيتي ناي كتماتات ناي موعوع ساليداتات كا مودأتا سوروس كي سحق سدتنياتات عدنا كيمل اندابله أنصار موعوع كجبري ترايو كابز حليفون أوربان زمرحو يمناو منجست هنغاري نتا جورج سوروس أب هنغاري بهالي ديمقراسي كتنزحيلو أب تسعتات زمسرتا يونيفرسيتي كتعصون كتقعزن أقديدو خمزلو يزغلات إزي أب كم بعل جوجلن أمازونن بمليونات زقصر وفرتات زلو جورج سوروس بحفشا كسب 4 بليون دولار زبصح هابت زنبرو خوينو كابزي 32 بليون دولار بمنقد ذا اوبن سوسايتي تبهال تكالو غيرو اب ديمقراسي مسفان سباو مسلات محلاو زقالسا اب كبابي 120 هاجرات زركبا تكالات كم زوفيو كومدما نتي اب امريكا زلو سلف ديمقراط حدا كابتم قندم ولتو كم زخونه يزغلص بزغ ابز اوان جورج سوروس بتم كم ترامب زامسلو يمناو الرأيا زلون بوليتيكانياتاتن دغفتومن كم حدا صلاي زرأ خوينو ابتا حدا وغن دما منت مسالات حزبي كومخا سدتنياتاتن حبرت اوروبان غنزبو زوفيه تحاسبيو ابز اوان ود 89 عامت كوينو جينا مزارب معكنا زين عالم كامخان كيعرفه زقصل زلا نزي صبصبات نمدلاو تتقمنالو منጭታት ኣብ ዲስክሪፕሽን ዘለኩም ኮይኑ ኣብዛ ቻናል ከኣ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩ ንዕድመኩም نحجز تدالو مدب زي نيرو بخالك ساب نرغب سلام نعخم